ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەندىكى ماۋزۇ. ۋەزىيەت ماش ئۇيۇتمىسىدەك لېغىرلاپ تۇرۇپتۇ. چەت ئەل كاپىتالى جاننى قۇتۇلدۇرۇپ، جۇڭگودىن قېچىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر، مەن سەيشاۋمى، مەن سەيشاۋمى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىر توپ ياشلار بار. ئادەتتىكىگە ئوخشاش ئورنىدىن سەھەر تۇرۇپ زاۋۇتقا كېلىدۇ. ئادەتتىكى چاغلارغا ئوخشىمايدىغان بىر تەرىپى شۇ بولدىكى، ئۇلار ھېچقانداق تەييارلىقى بولمىغان بىر ئەھۋالدا بىر كېچىدىلا ئىشسىز قالدى. يېقىندا ياپونىيەنىڭ يەر شارىغا تونۇشلۇق شىركىتى ئومۇلۇڭ سۇجۇدا قۇرۇلغان شىركىتى ئەبەدىي تاقالغانلىقىنى جاكارلىدى. 2000 نەپەر ئىشچى-خىزمەتچىنى قىسقارتىۋەتتى. بۇ ئىش بۇ يىلدىن بېرى نىكاڭ، شەرقىي ياپونىيە ئېلېكتر ئىشچىسى، ئۈچ يۇلتۇز، يەنى سەنشىڭ، يۇداگۇاڭ دېگەن ئولىمباس قاتارلىق شىركەتلەردىن كېيىن يەنە بىر دۇنياۋى شىركەتنىڭ، جۇڭگودا قۇرۇلغان شىركەتنىڭ تاقالغانلىقىنى كۆرسىتىپ بەردى. كۆزۈڭنىڭ ئالدىدا دۇنياۋى شىركەتلەر جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. يەنە مېنىڭ دۆلىتىم قالتىس جۇمۇ دەيدىغان ئالقىش سادالىرى ئىچىدە مەستوغراق بولۇپ يۈرۈشىمىزنىڭ نېمە ئاساسى بار؟ دەيدۇ خەۋەر يازغۇچى. تەكرارلايمەن، ۋەتەنداش. كۆزۈڭنىڭ ئالدىدا دۇنياۋى شىركەتلەر جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. يەنە مېنىڭ دۆلىتىم قالتىس جۇمۇ دەيدىغان ئالقىش سادالىرى ئىچىدە مەستوغراق بولۇپ يۈرۈشىمىزنىڭ نېمە ئاساسى بار؟ ۋەزىيەت جۇڭگودا ماش ئۇيۇتمىسىدەك لېغىرلاپ تۇرىدۇ. لەڭفۇڭ دەيتتىما خىتايلارنى، خىتايچىلىقى لەڭفۇڭ شۇ، ھە. ماش ئۇيۇتمىسى دېگەن لەڭفۇڭ دېگەن شۇ. نېمە دەيدۇ؟ ۋەزىيەت جۇڭگودا ماش ئۇيۇتمىسىدەك لېغىرلاپ تۇرىدۇ. چەت ئەل كاپىتالىنىڭ چېكىنىش دولقۇنى يېقىنقى يىللاردىن بېرى بىز بايقىدۇقكى، چەت ئەل كاپىتالى بىلەن قۇرۇلغان زاۋۇتلارنىڭ جۇڭگودىن چېكىنىشى ئاللىقاچان روشەن بىر ئېنىق ھادىسە بولۇپ قالدى. گويا دېگۈدەك دۇنياغا تونۇشلۇق چەت ئەل كاپىتالى بىلەن قۇرۇلغان ئاتاقلىق ماركىلىق كىيىم-كېچەك زاۋۇتلىرى ئۆزىگە قاراشلىق زاۋۇتلارنى تاقاپ، ئەڭ تىپىك بولغىنى، مەسىلەن، ئادىداس، نەيكى ۋە يۇيىكۇ قاتارلىق شىركەت زاۋۇتلىرىنى تاقاپ، جۇڭگودىن چېكىندى. ما خەنزۇچە ئىسىملار ياپونىيە شىركەتلىرى ئىكەن، شۇڭا مەن تەرجىمە قىلالمىدىم، كەچۈرۈڭ ۋەتەنداش. ۋاكالىتەن ئىشلەپچىقارغۇچى شىركەتلەرمۇ جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. مەسىلەن، شياڭگاڭدا بازارغا چىققان گۇيۈەن گۇرۇھى ۋە بۇ گۇرۇھقا قاراشلىق ئادىداس ماركىلىق، داڭلىق ماركىلىق شىركەتلەر جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. ئىستېمال ساھەسىدە يەنە نۇرغۇنلىغان چەت ئەل كاپىتالى بىلەن ئېچىلغان پارچە سېتىش ماگىزىنلىرى ئاستا-ئاستا جۇڭگودىن چېكىندى. ھەممىدىن قىزىقى شۇكى، كېتچى، مەيداڭلاۋ، ماكدونالد دەيدىغان ھېلىقى ئامېرىكىنىڭ تېز تامىقى شىركەتلىرى 2016-يىلى جۇڭگودىن پۈتۈنلەي چېكىنىپ چىقتى. تېخىمۇ ئېغىر بولغىنى شۇ بولدىكى، چەت ئەل كاپىتالى قېچىش ھادىسىسى كىيىم-كېچەكتىن ئىستېمال ساھەلىرىگىچە، ئېلېكترون ئۇچۇر مەھسۇلاتلىرى ساھەلىرىگىچە كېڭەيدى. بۇنىڭ ئىچىدە چېكىنگەن ئەڭ تىپىك شىركەتلەر سەنشىڭ گۇرۇھى ۋە پۇشكاڭ گۇرۇھىدۇر. 2016-يىلى جۇڭگو ئېلېكترونلۇق ئۇچۇر مەھسۇلاتلىرى ئىشلەپچىقىرىشتا دۇنيادا بىرىنچى ئورۇندا تۇراتتى. بۇ يىل 4-ئايدا سەنشىڭ، يەنى ئۈچ يۇلتۇز، شېنجېن شەھىرىدە قۇرۇلغان شىركىتىنى تاقىدى. قاينام تاشقىنلىققا تولغان بۇ زاۋۇت ھازىر ئادەملەر يوق، بىنالار قۇرۇق بولۇپ قالدى. چېكىنىپ چىققان سەنشىڭ شىركىتى شەرقىي جەنۇبىي ئاسىيادا شىركەت قويۇپ، شىركەت قۇرۇپ، ئىشچى خىزمەتچىلەرنىڭ 140 مىڭدىن ئاشقانلىقىنى، جۇڭگودىكى ئىشچى خىزمەتچىلەرنىڭ سانىدىنمۇ 40 مىڭ نەپەر ئېشىپ كەتكەنلىكىنى كۆرسەتتى. سەنشياڭيەن، ئۈچ يۇلتۇز چېكىندى. سۇڭشيا چېكىندى. شارىپ چېكىندى. دۇڭزى چېكىندى. بۇلار ياپونىيە شىركەتلىرى. ئالما شىركەتلىرى ھەم جۇڭگودىن ئاستا-ئاستا چېكىنىشكە باشلىدى. ئالمىغا مۇناسىۋەتلىك توختالغاندا كىشىلەر چوقۇم پۇشكاڭنى ئويلايدۇ. پەقەت پۇشكاڭنىڭ زاۋۇت توغرىسىدا توختالساق، جۇڭگودا دۆلەت ئىچىدە مىليوندىن ئارتۇق كىشىنىڭ خىزمەت مەسىلىسىنى ھەل قىلغانىدى. بىر پۇشكاڭ زاۋۇتى مىليوندىن ئارتۇق ئىشچىنى، خىتاي ئىشچىنى ئىشقا ئورۇنلاشتۇرغانىدى، دېدى. پۇشكاڭ ھازىر ھىندىستاندا ئۈچ ئورۇندا زاۋۇت قۇردى. 2020-يىلدىن بۇرۇن ھىندىستاندا 10دىن 12گىچە ئورۇندا زاۋۇت قۇرۇشنى پىلانلىدى. پۇشكاڭ جۇڭگودىن چېكىنىپ، ھىندىستانغا ئورۇنلاشتى. ئادەتتە 1 مىليوندىن ئارتۇق كىشىگە ئىش ئورنى تېپىپ بەردى ھىندىستاندا. چەت ئەل كاپىتالى نېمىشقا قاچىدۇ؟ بىرىنچى، ئۆي ئىمارەت تىجارەت كەسپىنىڭ سىقىپ چىقىرىش ئۈنۈمى ۋە ئەمەلىي گەۋدىلىك ئىقتىسادنىڭ زەئىپلىشىشى. ئىككىنچى، دەسمايىگە ئېھتىياجلىق شىركەتلەر سانائەت پايدا قىممىتىنىڭ ئېغىر دەرىجىدە تۆۋەنلەپ كېتىشى. ئۈچىنچى، پۇلنى ھەددىدىن زىيادە كۆپ تارقىتىش. جۇڭگودا پۇل بېسىپ تارقىتىش. پۇلنى ھەددىدىن زىيادە كۆپ تارقىتىش. خەلق پۇلىنىڭ پاخاللىشىش ئېھتىماللىقى. ھەددىدىن زىيادە پۇل بېسىپ تارقىتىش. بۇنىڭ ئاساسىي ئەمەلىي گەۋدىلىك ئىقتىسادمۇ ئوخشاشلا تەرەققىيات يۈزلىنىشىنى ساقلاپ قېلىشى كېرەك. ئەگەر بۇنداق بولمىغاندا، قەرز بېرىلگەن پۇل پايدا ئۆسۈم يارىتالمايدۇ ۋە ئۆسۈمنى تۆلىيەلمەيدۇ. بولمىسا قۇرۇقتىن قۇرۇق پۇل تېپىپ، كەچۈرۈڭلار، بولمىسا قۇرۇقتىن قۇرۇق پۇل بېسىپ تارقىتىشقا توغرا كېلىدۇ. پۇل پاخاللىقى باشلىنىدۇ. دۇنيادا قەرزگە پۇل قويۇپ بېرىشكە تايىنىپ، يەرنى مونوپولىيە قىلىۋېلىش. دۇنيادا قەرزگە پۇل قويۇپ، بانكىدىن پۇل قويۇپ بېرىشكە تايىنىپ، يەرنى مونوپولىيە قىلىۋېلىش. سىياسىي ئامىللار بىلەن ئۆي ئىمارەت تىجارىتىنى راۋاجلاندۇرۇش، تەرەققىي قىلدۇرۇشقا تايىنىپ، ئىقتىسادنىڭ ئۇزۇن مۇددەتلىك تەرەققىياتىنى ساقلاپ قالالىغان بىرمۇ دۆلەت يوق. جۇڭگومۇ دەل شۇنداق قىلىۋاتىدۇ، لېكىن شۇ ئۇسۇللار ئارقىلىق تەرەققىياتنى ساقلاپ قالالىغان بىرمۇ دۆلەت يوق. جۇڭگومۇ شۇنىڭ ئىچىدە دېمەكچى. ئىقتىساد كاساتلاشسا، چەت ئەل كاپىتالى چېكىنىپ چىقىپ كەتسە، بۇ زېمىندا ئىشسىزلار كۆپەيسە، كىشىلەر پەقەت ئاچارچىلىق، ئۈمىدسىزلىك ئىچىدە جان تالىشىدۇ. ما جۈملىگە دىققەت، ۋەتەنداش. چەت ئەل كاپىتالى چېكىنىپ چىقىپ كەتسە، بۇ زېمىندا ئىشسىزلار كۆپەيسە، كىشىلەر پەقەت ئاچارچىلىق ۋە ئۈمىدسىزلىك ئىچىدە جان تالىشىدۇ. كىرىزىس ئالدىڭدا پەيدا بولغاندا، سەن ئۇنى سېزىپ يەتكەندە، ھەممە ئىش تۈگەشكەن بولىدۇ. كىرىزىس ئالدىڭدا پەيدا بولغاندا، سەن ئۇنى سېزىپ يەتكەندە، ھەممە ئىش تۈگەشكەن بولىدۇ. كەلگۈسى قەلب ئۇرۇشى، دۆلەت بىلەن بىرگە قىلىدىغان قەلب ئۇرۇشى. بۇ دۇنيادا يېڭى كىرىزىسقا، يېڭى خىرىسقا دۇچ كەلگەن چېغىڭدا، بۇ زېمىندا، بۇ دۆلەتتە ھەر بىر كىشى رېئاللىقنى ۋە پاكىتنى قوبۇل قىلىشقا توغرا كېلىدۇ. يەنى مەغلۇپ بولىسەن، گۇمران بولىسەن، ۋەيران بولىسەن، بۇ رېئاللىقنى، بۇ پاكىتنى قوبۇل قىلىشقا مەجبۇر بولىسەن، دېمەكچى بولۇۋاتىدۇ ئاپتور.